السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وكذلك نري إبراهيم ملكوت السماوات والأرض وليكون من الموقنين۔ فلما جن عليه الليل رأى كوكبا قال هذا ربي، فلما أفل قال لا أحب الآفلين۔ فلما رأى القمر بازغا قال هذا ربي، فلما أفل قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر منگہیں بیل و براہندگاں، سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ بحث و گپ پاد ات۔ ہما انسان کہ اللہ ءِ وحدانیت ءِ تہا آرا چندے خاصیں صفت ہست ات و آیانی تہا مستر و اہمتریں صفت و شری و خوبی اش ات کہ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام بغیر اللہ ءِ بندگی و عبادت ءَ چہ دگہ ہر چیزے ءَ بے غم و بے فکر و توجہ و دلگوشی ہمے طرف ات۔ یعنی آئی ارادہ و آئی خیال و آئی دلگوش و تمام چیز فقط اللہ ءِ گورا ات۔ چہ ہر چیز ءَ سست ات و گوں اللہ ءَ بست ات۔ نو فرمان کہ ہمے پیم کہ ابراہیم علیہ السلام ءَ وتی پت کہ قوم ءِ مزنیں مردمے ات، نامی ئیں مردمے ات، و پدا ہمے بتانی جوڑ کنوک و آیانی منجار و آیانی بہر کنوک و خاصیت دیوک ات، ہمارا گوشتی کہ أتتخذ أصناما آلهة إني أراك وقومك في ضلال مبين۔ فرمان کہ وكذلك نري إبراهيم ملكوت السماوات والأرض۔ گڑا ہمے پیما من، اللہ فرمانے کہ ابراہیم ءَ پیش داشتاں اے کائنات ءِ کلیں راز و رمز۔ ابراہیم بچار اے کلیں جہان ءَ، اے آسمان ءَ، اے زمین ءَ، یعنی روایتانی تہا اے ہستیں کہ اے کلیں راز پر پچ کرتاں اللہ ءَ۔ انچو کہ بی بازیں انچیں اسباب و ذرائع ہستن کہ تا کائنات ءِ پراہی و پہناداں مردم رسائی پیدا کنگا ایں مرچی دور ءَ۔ ابراہیم علیہ السلام ءِ واسطہ اللہ ءَ اے کلیں انتظام کرت، کلیں راز اللہ ءَ تلپچ و تالان کرت برائے اے ماہ، اے روچ، اے آسمان، اے خلا، اے فضا، اے زمین، زمین ءِ تہا جہلانکی، تاں دور، تاں نزدیک، اے تمام چیز۔ فرمان کہ ما ابراہیم ءَ اے پیش داشتن تعجبی چیز و وتی بادشاہی ءِ نشانی آسمان ءِ تہا و زمین ءِ تہا، وليكون من الموقنين۔ و آئی یک مقصد ایش ات کہ تاکہ ابراہیم علیہ الصلوۃ والسلام وقتی کہ وتی قوم ءَ پنت و نصیحت کنت و آیانا اللہ ءِ وحدانیت ءِ گورا توار برجنت و آیانا چہ بت پرستی ءَ دور داری، ہر یک دلیل و حجتی ببی کہ آئی جند ءَ را آئی سرا یقین و باور محکمیں ببی و آ چیزی کہ انسان گندیت وتا اشکنت، زمین و آسمان ءِ فرق۔ نو وقتی کہ اے کائنات ءِ رمز و راہ اللہ ءَ ابراہیم علیہ السلام ءَ را پیش داشتن، گوں قوما و گوں وتی پتا کہ اے قوم ءِ گمراہی ءِ مستریں بیرکدار ات، گوں اشاں وتی دلیل ءِ پیش کنگ ءَ ہم اللہ ءَ آرا یک بودے دات، یک کمالے دات۔ و آ کمال ہمیش ات کہ انسان ءَ پیش دار کہ اے چیز کہ تو اشرا اے اندازہ لیکتا، اے پیمیں چیزے نہ۔ چونکہ من یک تپناکیں چیزے مردمی بڈائیں اشی سہرے، بلے تو پہ دلیل حجت ثابت کنے کہ اے سہرے نہ، اے پیتلے، اے رودے، اے دگہ چیزے، تئی دردواریں چیزے نہ۔ نو ہمے پیما ابراہیم علیہ الصلوۃ والسلام آرا اے چیز پیش دارگ بو، چیا کہ آ قوم، آ روچی مردم اللہ قدرتانی پرستش کنوک ات۔ اللہ نشانیانی و اللہ پیدا کرتگیں جلوناکیں مخلوقانی دیما آیانی سر جہل ات۔ استارانی، ماہ، روچ، اے ہرچی کہ اے پیمیں چیز اتاں، آیانی نزدیک اشانا یک معبودی حیثیت است۔ فلما جن علیہ اللیل رأى کوکبا۔ وقتی کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام را شپا گپت، یعنی شپ بو، ہم پہ ابراہیم علیہ السلام، ہم پہ تمام قوم۔ وقتی کہ شپا مان شانت و شپ بوت و تہاری ات، تیبگیں چپ و چاگردانا وتی چادر چیرا چت، رأى کوکبا، ابراہیم علیہ السلام استارے دیست۔ لفظی معنی ہمیش کہ استارے دیستی۔ و استار شپ کہ بی مردم گندا۔ تو ابراہیم علیہ السلام استارے دی، بلے چہ ہما استاراں کہ اے قوم خیال و عقیدہ ات کہ اے استار ہم معبود ہیں، اشانی عبادت کنگی ہیں، نفع و نقص واہند ہیں۔ وقتی کہ ابراہیم علیہ السلام چہ ہما استاراں یک استارے کہ تہار بوت و آئی چم پہ استارا کپتنت و قومے، نو قومے چم پچ کنگ خاطر گوشی کہ هذا ربی، واجہ ایشیں، ایشیں مئے شمئے رب، ایشیں منی رب، ایشیں منی خدا، منی معبود۔ مردم ادی ہاو ابراہیم گوشی کہ ایشیں منی رب۔ بلے چون بو؟ فلما افل، وقتی کہ استار ایر شت، گار بو، نو قوم را گوشتی کہ لا احب الآفلین، من چشیں معبود دوست نہ داراں، منا چشیں معبود نہ پیت۔ اے پیمیں معبود منا دوستی نیت کہ ہمد حاصل و ہمد گار بی۔ من کجا پٹانی، من اگر کاری کپ، کجا دری بگیجاں؟ اے و بوت استار۔ مردمانی گوشا ہمے خبر کپت کہ اے چیز کہ گار بی، شی معنی ایشیں کہ آ معبودے نہیں۔ معبود ہمائیں کہ ہر وقت ہر جا پہ تئی مدد و کمکا اوشتوک۔ خیر، پدا وقتی کہ استار گوست و خلاص بوت، ماہ درات۔ و ماہ ہر پیم اولی شپا کسان، پدا مستر، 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 تاکہ 14ی ماہ بزرگ ماہ پورا انت۔ نوں کہ ماہ درات و شریا وتی ماہکانی و وتی نور و وتی روشنائی و وتی شہمی زمین سرا تالان کرتنت و جہانی پہ وتی منا اللہ حکم روشن کو۔ ابراہیم علیہ السلام وتی قوم را دیم گور کرت و گوشتی، هذا ربی۔ آ و نبو، استار بیچارگ آ و چک درخت پدا گار بو۔ هذا ربی، منی رب اشیں۔ چکے مثلاً اشی روشنی گندگ بی، اشی روشنائی تا ما شما وتی ساہگان گندے، وتی مردمان گندے، وتی دیمان گندے۔ بلے فلما افل، وقتی کہ ماہ ہم کپت و شپ بو، روچ بو، ابراہیم علیہ السلام گو کہ اے چی چکرے، اے چی سرگردانی، اے پیم و نبی۔ گڑا بہتری کہ لئن لم یہدنی ربی لأکونن من القوم الضالین۔ اگر منی رب منا رہشونی مکنت و منا ہدایت مدنت، گڑا معنی ایشی کہ من چہ راہ گار کنوکیں مردماں حساب باں، گڑا من چہ ہمایاں باں کہ من نزاناں راست کجا و چپ کجا، شر کجا و گندگ کجا۔ ایشی معنی ایشی کہ استار آ ہم گار بو۔ اے ماہ گونی بلاہی و گونی وتی ہزمتی ء، گونی وتی روشنائی و گوں وتی شہماں کہ واقعاً دنیا ء روشنی کرتت، بلے کجا شت؟ نوں فرمانی کو کہ لئن لم یہدنی ربی لأکونن من القوم الضالین۔ اگر منی رب منا رہشونی مدنت، گڑا من گار۔ قوم تو گوش دار و بچار کہ منی و شمئے معنی یکے۔ اے مئے و شمئے عقیدہ و ارمان و اے حقیقت بارے پچارے کہ ہنچو شرے یا ما حقیقت چہ راہ گارے۔ چونکہ اے بحث دیمتر آیتانی تہا ہم ہست انشاءاللہ۔ دیمتر درس اللہ توفیقا اے بنگپ پشکپتگیں گپ و آیتان شمئے دیما تلاوت کنیں۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دین و دنیا خیر و برکت سبب باتن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.